السلام علیکم ناظرین، میں اختر عبرت اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال۔ سڄݨو، میں امید کرنا بالکل ٹھیک ہوسو، بعافیت ہوسو۔ میں اپݨے ویور دوستیں واسطے کجھ او ڳالھیں گوش گزار کر چھوڑاں جیڑھیاں کہ تساں میݙے بارے گھٹ سݨیاں ہوسن، گھٹ ڳالھیں اے میݙے سامݨے پہلے میں کہیں ویڈیو تے اپلوڈ کیتیاں ہوسن۔ دوستو، میݙے بچپن تے جیڑھا میں، ویسے میݙے ناں الحمدللہ اختر حسین ہے، میݙا بغلانی فیملی نال تعلق ہے۔ میݙے بچپن تے جیڑھے ناں ہن، جیڑھے میکوں میݙی ݙاݙی، ماسی، نانی، چاچا، ماما سݙیندے ہن، اس زمانے دے میکوں ناں وی پیارے ہن اور یاد کھڑن۔ کجھ میݙیاں بزرگ خواتین جیڑھیاں ہن، او میکوں پیار کولو عطری سݙیندے ہن، اختر نہ سݙیندے ہن، عطری۔ یا میݙے بزرگ جیڑھے ہوندے ہن، چاچے مامے جیڑھے ایں دنیا تے نہیں رہ ڳئے، باقی میݙے نال دے جیڑھے دوست باقی ہن، او میکوں عطر سݙیندے ہن۔ اے پیار دے ناں ہن، ورنہ میݙے ناں اختر ہا۔ عطری یا عطر۔ کجھ ایں ٹائم تے او میݙے کولو ہن پئے، میݙے بزرگ ہن، کجھ ساݙیاں بزرگ خواتین وی ودیاں ہن۔ او ایں ٹائم we میں اگر اپݨی وستی ونڄاں تے او آپس وچ آکھ ٻاہندیاں ہن، ہݨ ماشاءاللہ وݙا تھی ڳئے، وے کون؟ او عطری آیا ودے۔ آپس وچ او ولا وی اے ڳالھ، میکوں بڑی خوشی تھیندی پئی ہوندی ہے کہ میݙے ناں بچپن دا ناں جیڑھا ایں ٹائم ہوندی، عطری سݙیندے پئے ہوندن۔ یا میݙے بزرگ، میݙا ہک بابے دا سوتر ہے، اللہ اوندی عمراں دراز کرے، میں ڳیاں، آ وے عطر، آکھیس کݙوکݨا کائے نویں آیا۔ میکوں پتہ ہا پیا جو میکوں پیار کولو عطر سݙیندے ہن۔ گو میں ہݨ ݙوہتریں ول پوتریں والا تھی ڳیاں۔ بڑا سوہݨا تے چڄ نال میکوں پیار نال سݙیندن، میکوں اونویں ریسپیکٹ ݙیندن، عزت کریندن، قدر۔ تے ݙوجھی ڳالھ اے، اے جیڑھا اختر عبرت توں ولا میݙا ناں اے تھڑک تے اختر حسین توں نکھڑ تے عبرت والے، میں اپݨی پسند دا ہک ناں رکھیا ہا۔ شاعری دے وچ عبرت دا مقصد ہے کہ میں شاعری دے وچ کجھ انہیں کوں کجھ رنگ حیران کر ݙیوݨ والی ڳالھ وی ایں تخلص وچ ملدی کھڑی ہئی۔ دوستو، اکثر میکوں سݨی ودے ہوندن اختر عبرت، یا میں اپݨے اکثر مشاعریں تے پڑھدا رہ وینداں، یا میݙے ݙوہڑے سݨدے رہ ویندن، یا دوست رہندن۔ کجھ دوست ڈاؤٹ which رہ ویندن، اے پتہ نہیں اختر ہے، ایندا ناں ابراہیم تے نہ ہوسی۔ اختر، بعض محفل چ او ابرار صاحب، اختر عبرت تک ڳالھ نہیں پہنچ سڳدی پیندی۔ ابرار صاحب کیا حال ہن؟ اختر ابرار صاحب کیا حال ہن؟ ابرار صاحب کیا حال ہن؟ تہاݙی فلاں جا تے اساں مشاعرہ سݨیا، زبردست ہا ابرار صاحب۔ اچھا، او بعض ٹائم او عبرت کولو ہٹ کے ابراہیم والے پاسے لاندن۔ ابراہیم صاحب، میں تہاݙی، اساں ماشاءاللہ فلان جا تے ہاوے، اساں تہاکوں ملیا ہاسے، فلان جا تے ملیا ہاسے، بڑے زبردست ݙوہڑے ہن تہاݙے، اساں ݙیکھاں کجھ ویڈیو سݨدے رہے ہوں ابراہیم صاحب۔ اچھا، بعض میݙے سڄݨ پیارے اینجھے ہوندن جیڑھے او میکوں نہ اختر سݙیندے پئے ہوندن نہ عبرت، او سݙیندے پئے ہوندن جانی ابرا، ابرا سݙیندے پئے ہوندن۔ یعنی کہ پنج چار ناں، ابرار، عبرت۔ اچھا، میکوں کجھ میݙے او شعراء، او استاد ہن جیڑھے میکوں پیار کولو میکوں عربت سݙیندے پئے ہوندن۔ کجھ استاد الشعراء جے چنڳے سڄݨ ہوندن جیڑھے میکوں پیار کولو عربت وی سݙیندے پئے ہوندن۔ سارے ناں میݙے چڄ دے ہوندن، میں انہاں کوں پچھے تشریح کریندا رہ وینداں اپݨے ناں دی، بھئی میݙا ناں اختر حسین عبرت ہے۔ ہک میݙے پار دے دوست میݙے آ ڳئن، اللہ غریق رحمت کرے میݙے بابے مرحوم کوں۔ او ڳلیندے، ڳلیندے، ڳلیندے نمبر تے تاں ڳن، خیر ہوں ٹائم میݙا نمبر مجبوراً کوئی وجہ ہوسی نمبر نہیں مل سڳیا۔ کافی عرصے دی ڳالھ ہے۔ او اتھائیں چوٹی زرین آئن، اچھا، آئے جو ہے نا میݙی ڳلی اچ آئن، انہیں اچانک میݙا بابا سئیں انہاں کوں مل ڳئے۔ چاچا سئیں، ہیں قسم دے ناں تے اساں اختر حسین عبرت کوں ملݨے۔ اوں آکھیا، ابا جی اگر اختر حسین دی ڳالھ ہے تے شاید او میݙا وݙا پتر ہے، حیاتی ہووے۔ عبرت دا میکوں پتہ نہیں، او اتھائیں رہندے نہیں رہندا، میں اوکوں نہیں ڄاݨدا۔ انہیں آکھیا، چاچا شاعری وی کریندے؟ اوں آکھیا، اچھا شاعری وی کریندے تے ساکوں پتہ کائنی۔ میݙا پتر اختر حسین ہے، او سادہ جیہا بندہ ہے۔ کیوں جو کافی عرصے تک میݙے والدین کوں وی پتہ کائنا ہا جو ٻلی ہوندن۔ دوستو، تساں ایویں چا آکھ، اے میݙے سوہݨے تے سمولے نال، میں انہیں کوں دوستیں کوں ݙسیندا رہ وینداں جو او جانی جو ٻلی میݙا ناں اختر حسین ہے۔ اختر، اکثر کال تے جتھاں ہی تھیندی پئی ہووے، کال میں کریندا پیا ہاں، بیرون ملک جاندی پئی ہووے، دوستیں جو تھیندی پئی ہووے، میں انہیں کوں السلام علیکم جی، میں اختر عبرت پیا الوینداں یا عبرت پیا الوینداں۔ اکثر 80% لوگ میݙی برادری دے بزرگ جیڑھے برادری دے ہن، او میکوں عبرت تو نہیں سمجھدے، او آہدن اختر حسین ہے، عبرت کون ہے، ساکوں اساں نہیں سڄاݨدے بابا۔ کجھ 20% لوگیں کوں پتہ لڳ ڳئے۔ اکثر جیڑھے میݙے دوست لسٹ which کھڑن تھئے، او 80% لوگ جیڑھے ہن، او عبرت دے نال، او اختر تو ناں وی تو ہی شاید واقف گھٹ ہوون۔ اے عبرت صاحب نال ڳالھ تھیوݨے۔ میݙا ناں اختر حسین ہے، تخلص میݙا عبرت ہے۔ اور جانیاں ولا میکوں اربت وی سݙ سڳدو، ابرا وی سݙ سڳدو، ابراہیم وی سݙ سڳدو، اربت وی سݙ سڳدو، ابرار وی سݙ سڳدو۔ تے پیار کولوں میݙے بچپن دے جیڑھے ناں ہن، میݙے سڄݨ، میݙے سمولے بھرا، او اگر عطر وی سݙن، میݙے ہاں کوں ٹھڈے لڳسن، اگر او عطری سݙن، او وی میݙے ہاں کوں ٹھڈے لڳسن۔ اے او ڳالھیں ہن جیڑھیاں کجھ دوستیں سڄݨیں کوں میں ݙساوݨیاں ہن۔ اے میݙا پیارا ایان علی خان نواسہ میݙا اچانک آ تے ول نانے دی گود اچ ٻہہ تھئے۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو تے ملسوں۔ ایں ٹائم تساں کولوں وقت منگدا پیاں۔ ہاں، اگر تھی سڳے تے میݙے چینل سپورٹ کیتی کرو، سبسکرائبر بݨ ڳئے کرو اور کمنٹ، لائک، شیئر کیتا کرو تاکہ ہر آوݨ والی نیو ویڈیو تہاکوں چنڳے سڄݨیں تک چڄ نال پہنچدی رہے۔ ایں ٹائم وقت منگدے پئے، نویں ویڈیو نال ولا ملسوں۔ پاکستان زندہ باد۔